السلام عليكم ورحمة الله وبركاته. مرحبا بكم معنا في فيديو جديد اللي من خلاله إن شاء الله نحاول نجاوب على سؤال كيتكرر بزاف في الامتحانات المباريات التعليم اللي خاص بالجانب المعرفي في مادة الفرنسية واللي هو لا كونديسيون. إذا قبل ما نطرقوا السؤال ونجاوب عليه لابد لينا نعرفوا لا كونديسيون اللي هو الشرط، نعرفوا لي فورم ديالو ولي فيرب ولي طون اللي كيكونوا فيه. اذا نبداو على بركه الله. بالنسبه لا فورم الاولى كيكون عندنا سيد بلس البريزون بلس الفيتور، تكون سيد بلس لو فيرب او بريزون بلس لو فيرب او فيتور. الفورم الثانيه سيد بلس كو بارفي بلس كونديسيونيل بريزون. الفورم الثالثه سي سيد plus l'imparfait plus conditionnel présent. إذن بالنسبة لي طون معروفين ولو فيتور بريزون معروف. لو فيتور هو concernant les verbes de premier groupe et de deuxième groupe كنخليو لو فيرب à l'infinitif كيما هو وكنزيدو عليه غير لي تيرمينيزون دو فيتور اللي هو aid as a ons ez ont. بالنسبة للبليس كو بارفي نحاولو نوضحوه الآن. لو بليس كو بارفي كيكون فيه le verbe avoir ou être à l'imparfait. Le verbe avoir ou être à l'imparfait qui joue le rôle de l'auxiliaire, الفعل المساعد plus زائد le participe passé du verbe. بالنسبة لêtre à l'imparfait كنقولوا j'étais, tu étais, il était, nous étions, vous étiez, il était. Avoir à l'imparfait j'avais, tu avais, il avait, nous avions, vous aviez, il avait. لنا عندنا اس j'ai oublié اس خاصنا نديرو لنا واحد اس. exemple du verbe de premier groupe au plus que parfait. j'avais bavardé. Bavarder c'est un verbe de premier groupe. les verbes de premier groupe كنحيدو لهم هذيك er وكنزيدو accent aigu ومصرف مع l'auxiliaire avoir à l'imparfait. هذا concernant le plus que parfait. نشوفو le conditionnel présent. بالنسبة للكونديسيونيل بريزون هو لو راديكال دو فيرب او فيتور. الراديكال ديال الفيرب كيكون في الفيتور بليس لي تيرمينيزون دو لامبارفي بليس لي تيرمينيزون دو لامبارفي. اكزومبل دو فيرب دو دوزيام غروب جو فينيري. لو فينير هذا هو لو راديكال اللي كيكون عندنا في الفيتور كناخذوه هو كنحيدو لي تيرمينيزون وكنزيدو لي تيرمينيزون ديال لامبارفي اللي هي AES, AES, AIT, EONS, EEZ, AENT. بالنسبة je finirai, tu finirais, il finirait, nous finirions, vous finiriez, il finirait. إذا بعد ما تعرفنا على لي فورم لي تخوا فورم وتعرفنا على لي طون كيفاش كيتصرفوا نجي للسؤال. في السؤال هذا ديال 2007 ليكزامان ديال 2007. Dans quelle proposition le verbe souligner est-il correctement conjugué? Cochez la case de votre choix. إذا عندنا لهنا 4 الاختيارات. هذا لا كيسيون كيسيون شوا ملتيب. عندنا 4 ديال الاختيارات. الاختيار الأول عندنا كل جمل السي بلس لو فيرب مكونجيغي بلس واحد الفيرب اخر مكونجيغي. إذا نشوفوا البارتي الأولى فاش مكونجيغيا. عندنا si les gendres de Goriot aiment vraiment ses filles, ils seraient devenus sûrement riches. Si les gendres de Goriot aiment vraiment ses filles, ils deviendront sûrement riches. Si les gendres de Goriot aiment vraiment ses filles, ils deviendraient sûrement riches. Si les gendres de Goriot aiment vraiment ses filles, ils seront devenus sûrement riches. إذا شنو أول حاجة باش نجاوبوا على هذا السؤال؟ كنركزوا لا بارتي الاولى اللي منها غنختاروا لا فورم ماشي من فورم الفورم الاولى ولا الثانيه ولا الثالثه. لان هذا لو فيرب في البارتي الاولى فيه مصرف ام سي لو فيرب ايمي دو بروميي جروب كي سالي ب ار. اذا هذا مصرف في لو بريزون دونك غنختاروا لا فورم الاولى اللي هي السيد بلس بريزون بلس الفيتور. غنشوفوا من بين هاد الاختيارات فين هي السيد اللي بلس لو فيرب conjugué au présent plus le verbe au futur. شوفوا الاختيار الأول. Si le gendre de Goriot aime vraiment ses filles,
il serait devenu sûrement riche. Lana, c'est plus présent. Il serait devenu, c'est le conditionnel passé. Donc, ماشي le futur. Le verbe conjugué في le futur. نجو اختيار الثاني. Si les gendres de Goriot est vraiment suffit, ils deviendront sûrement riches. Donc, هذا le verbe نصرف في le futur. نشوفوا نخليو لهنا ونشوفوا les autres choix. Si le gendre de Goriot est vraiment suffit, il deviendrait sûrement riche. إذا هذا ماشي futur. Si le gendre de Goriot est vraiment suffit, ils seront devenus sûrement riches. هذا قلنا أنه ماشي futur تاع هو هذا ماشي futur. إذا الجواب الصحيح هو الثاني. إذا غنكوشيو على كوش الثاني. la question على B. la réponse B. إذا إلى هنا نكون أننا قد انتهينا. أتمنى أن هذا الشرح يعجبكم ويكون يفيدكم، وأتمنى لكم حظ موفق بإذن الله.